گوادر ءِ تہا چار روچی کتاب میڑہ برجاہ اِنت کہ آئی ءِ تہا ملک ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں چہ مردم پیداک ءُ بہر زورگ ءَ اَنت۔ منی خیال ءَ اگر کراچی بلے بلاہیں شہرے نا، اود ءَ وسائل باز اَنت، بلے کتاب ءِ دلچسپی اور کتاب ءِ گرگ ما سمجھیں بلوچستان ءَ زیادہ اِنت۔ مثلاً گوادر ءِ جو ہستی جو سیل بی کتابانی، آ کراچی ءِ ہما یعنی زنڈتریں میلے بی انچو کتاب بہا نہ بی۔ اور ایشی ءَ من ترا یک دو اے رنگیں مثال کسے دیں کہ وہدے کہ بئیگا ایشی چہ ساری منی زاگ کسے احمد ءُ داد محمد گوشے کہ ابا اے کدی بیتے؟ من گو اے چناہا بی بلے پہ شما اودا چی استے زانا؟ گوشے ابا ما کائیں کتاب چاریں، کتاب گریں۔ مثلاً آیانی آ عمر نہ اِنت کہ آ کتاب ونت کت بکن ءُ سوبی ما آ کسے آرتگ ات۔ اے رنگیں مراگاہ بایدیں کسے ببا۔ اے ہمے کتاب مراگاہ ءِ منی ہیال ءَ اثر اِنت کہ تئی کرا یک زمانے کہ سال ءَ ایوک ءَ ترا سئے چار ردانکی کتاب تو دیستگ ءَ۔ بلے انی تو اے اداں اے اسٹالاں اوداں کسے بتر رئے، ترا ہزاراں بلوچی ءِ نوکیں کسے کتاب دستیاب اِنت۔ ءُ بلکہ مردم دلمانگ بنت کہ ہمے دور ءَ ہمے موسم ءَ مئے کتاب بیایاں۔ یعنی باز مزنیں امپیکٹ است اِنت۔ ادا تو کائے تو ہما وتی ادیب، وتی رائٹراں گندے تو آیاں وانگ سک دوست دارے، ترا آیاں چہ یک لگاؤے است اِنت۔ تو آیاں چہ ملاقات کنے، آیاں گندے، آیانی ہبراں گوش دارے، آیانی گوما ملے، کتاب زورے۔ اور ترا خبریں گوادر اور تربت ءِ جو فیسٹیول بوگ ءَ مرچی باندا، ایشانی دھاک، ایشانی دھوم گوشی پورے پاکستان ءَ ہستے کہ ادا کتاب سک باز وانگ ورگ بی اور بہا بی۔ کراچی لٹریچر فیسٹیول بی، باز مزنیں ادارہ ایں آکسفورڈ کنتے۔ عالمی اردو کانفرنس بی کراچی آرٹس کونسل ءَ، بلے اکا کتاب اے مزنیں شہر کراچی ءَ بہا نہ باں، جو مکران ءَ گوں تربت اور گوادر ءَ مطلب جو کتاب بہا باں۔ استے، بالکل مزاج ءِ فرق استے، ادا ما مذہبی کتاب باز کم گنداں۔ باقی مئے گندیں اے شہرانی تہا مذہبی کتاب سک باز بہا بی، بلے مئے مہلوک جو استے انٹرنیشنل ادب ءَ بھی وانا، مئے مہلوک جو استے ترقی پسند لٹریچر بھی وانا، بلے مذہبی بھی وانا، چون ہے کہ مذہبی کتاب نہ وانا، مذہبی کتاب باز شریں کتاب بھی ہستا، باز شریں اسکالر بھی ہستا، بلے ادا ما گنداں کہ اے چیز کم ہے اور ہما اصلاحی جو سوشل چیزاں، جو کہ سائنسی کتاباں، جو کہ منطقی کتاباں، جو کہ فلسفہ کتاباں، جو کہ ہسٹری کتاباں، آ کتابانی توکا مہلوک رجحان زیادہ ہے، مئے نیمگا ادا۔ چونکہ ما شما زانیں کہ مئے درسگاہ استاں، آ توری اسکول سطح ءَ بہ باں، کالج سطح ءَ بہ باں، حتیٰ کہ یونیورسٹیز ہم، اودا گیشتر گونڈوانا مشغول کناں ہما کورس ءِ کتاباں گوں، لمیٹڈ کہ استیں آئی ءِ دائرہ کار انت۔ اے رنگیں مجلس و دیوانانی یک مزنیں ارزشتے، فائدہ ئے پہ نودربرانی واسطہ منی ہیال ءَ ایش انت کہ ادا ترا ہر ٹائپ ءِ، ہر موضوع ءِ کہ استیں ترا بکس رست کنتے گوں۔ و پدا یک وانگ ءِ ٹرینڈے ہم پیدا بیتے۔ ایک جنرل سی بات ہے، چاہے گوادر میں ہو یا دنیا کے کسی بھی خطے میں ہو، جو لوگ کتاب سے خائف ہوتے ہیں، وہ کوئی اپنے معاشرے کی یا اپنے ملک کی خدمت نہیں کر رہے ہوتے۔ کتابوں کو لوگوں تک پہنچنا چاہیے۔ لوگ خود کسی کتاب کو پڑھ کے سود مند نہ سمجھتے ہوئے ایک طرف رکھ دیں، ایک الگ بات ہے، لیکن کسی کو بھی، چاہے وہ خاندان کے بڑے ہوں یا وہ ریاست کے عملدار ہوں، ان کو یہ نہیں کرنا چاہیے۔ یہ غیر قانونی بھی ہے اور غیر اخلاقی بھی ہے۔ پاکستان کا آئین جو ہے، اس طرح کی کوئی پابندی نہیں لگاتا۔ آر سی ڈی سی گوادر ءِ تہا اے کتاب میڑہ مرچی دومی روچیں برجاہ اِنت۔ شما منی پشتا گندگ ءَ کہ مزنیں کچے ءَ ادا کتاب آرگ ءُ ایر کنگ بوتا ءُ مکران ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں چہ بازیں مردم پیداکاں اے میلہ ءِ تہا یا کتاب میڑہ ءِ تہا بہر زورگ ءَ آں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، گوادر۔